معاشرے تے ہک ݙو خیال کہ رب دی دھرتی تے روح نماݨے، ونڈارے قسمت دے چیندے پئے ہن۔ لوک ظالم میں شاد ویکھن، حق کسے دا مریندے پئے ہن۔ اور کہیں دے کتے پلنگ تے ٻہہ کے پہچ گھیو دی او چوری کھیندن۔ لوک ظالم اور بھکھ دے مارے کہیں دے کتے پلنگ تے ٻہہ کے پہچ گھیو دی او چوری کھیندن۔ بھکھ دے مارے غریب شودے او ٻال کہیں دے کھݙیندے پئے ہن۔ واہ واہ۔ بھکھ دے مارے غریب شودے او ٻال کہیں دے کھݙیندے پئے ہن۔ ہک ہور خیال کہ صدقہ لڳ ڳیاں وقتاں دا، بندے اندروں ٻاہروں صاف ہے۔ معاشرہ۔ بھائی استاد، صدقہ لڳ ڳیاں وقتاں دا، بندے اندروں ٻاہروں صاف ہے۔ ہر دھی دے سر تے غیرت دا بݨ ویندے لوک غلاف ہے۔ بزرگو، تہاݙے دور دی ڳل کر رہے ہیں۔ صدقہ انہاں لڳ ڳیاں وقتاں دا، بندے اندروں ٻاہروں صاف ہے۔ ہر دھی دے سر تے غیرت دا بݨ ویندے لوک غلاف ہے۔ اور کدے وڳ ڳئے دور انصاف آلے، جیڑھے ظلم دے شاد خلاف ہے۔ ہوندی کائی نہیں بحث وکیلاں دی، ہوندے جرگیاں وچ انصاف ہے۔ واہ جی واہ، زوردار تاڑیاں جی۔ ہوندی کائی نہیں بحث وکیلاں دی، ہوندے جرگیاں وچ انصاف ہے۔ اور تہاݙے مزاج دے مطابق دو چار شعر کہ بندے سنگتاں شاد بݨا ٻاہندن، پر سنگت نبھاوݨی ٻہوں اوکھی۔ تہاݙے مزاج دے مطابق کہ بندے سنگتاں شاد بݨا ٻاہندن، پر سنگت نبھاوݨی ٻہوں اوکھی۔ ہر جائز ناجائز وی لڳدیاں دی ہوندی ڳل پرتاوݨی ٻہوں اوکھی۔ اور ڳل پون نہ درد وچھوڑے کہیں دے، ایں تروڑ کے لاوݨی ٻہوں اوکھی۔ جیویں ݙار چوں نکھڑی کونج ہووے، وت نال رلاوݨی ٻہوں اوکھی۔ جیویں ݙار چوں نکھڑی کونج ہووے، وت نال رلاوݨی ٻہوں اوکھی۔ نظر دوڑا کہ بندے پیر زمین توں پٹ لیندن، اے بخت پچیندا کوئی کوئی۔ جݙاں ٻوڑیے ٹھیک کراواں نوں، بھارے بھار چھکیندا کوئی کوئی۔ اور بندے گھٹیا اوکھے چیک کھلوندن، لڄاں شاد پلیندا کوئی کوئی۔ اتھے سنگت دے چسکے ہر کوئی چیندا، پر سنگت نبھیندا کوئی کوئی۔ پر سنگت نبھیندا کوئی کوئی۔ دوڑا کہ کدے پیار دے قاتل نہیں بخشیندے، پیا کریے روز خریتی۔ سچ بݨن تاں اکثر مل پوندن، جیڑھے ہوندن لوگ حمایتی۔ اور ہر قیمت شاد نبھاوݨی پوندی، جیڑھی ہوندی ای مثل روایتی۔ پڑ لڳن تاں نسلی جھاڳ جڳیندن، نہیں واندے داند ولیتی۔ ہائے ہائے ہائے۔ اور بندے سوچ کریندن نفعیاں دی، ہوندی سوچ کمالی کوئی کوئی۔ واہ واہ۔ انجے وانگ انسان دی زندگی وچ ہوندا سفر مثالی کوئی کوئی۔ کیا بات ہے۔ اور دانداں دے پتر وی داند ہوندن، چیندا یار پنجالی کوئی کوئی۔ کیا بات ہے۔ لکھاں شاد ڳݨیندن ڳیݨ دے وچ، ہوندا سڄݨ حلالی کوئی کوئی۔ طارق شاہ۔ اللہ بخشے سڄݨ تاں ایہو جیہا ہووے، جیڑھا لڄ دے ہار پرووے۔ ہتھ نال او پیار دے شجر اتوں ݙکھ ݙوکیاں وانگ چا کھووے۔ واہ واہ۔ اور کیݙی شرم دی ڳل اے شاد حیاتی، او بندہ سڄݨ دے ہوندیاں رووے۔ او کنڈ کون کجیندے کسیاں دی، بندہ نسلی مگر نہ ہووے۔ بندہ نسلی مگر نہ ہووے۔ اور کہ ہݨ کون چریسی لیلے ٻکرے، تنڈے نوکر بے تنخواہ ٹر ڳئے۔ ہائے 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 ہائے۔ ہݨ کون چریسی لیلے ٻکرے، تنڈے نوکر بے تنخواہ ٹر ڳئے۔ پر کون آہدیسی سنگتاں دے، جݙاں نسلی نیک ہمسائے ٹر ڳئے۔ اور اکھیں اس دے اتے انڈیا کھل ویسن، جݙاں اپݨیاں نال پرائے ٹر ڳئے۔ واہ واہ۔ ودے آکھسو شاد نوں ڈھڈو آ، کتے ساݙے ٻیلی ہائے ٹر ڳئے۔ واہ جی۔ کہ بندے نسلی عمر دا ڳاہݨا ہوندن، ݙیوے جس نوں رب دی ذات اے۔ کیا بات ہے۔ ہک ہووے شاد حلالی ہووے، ویندے سنگت دے ودھ جذبات اے۔ اور ازمائش دے ہر میدان دے وچ چنڳی رکھدن او ڳل بات اے۔ انہیں بھرم رکھیندن نبیاں دے، ایہا نسلیاں دی سوغات اے۔ ایہا نسلیاں دی سوغات اے۔ سنگتاں دے پڑ وچ جتنا کہ بندے ہار وی ڳل چا لیندن۔ سنگتاں دے پڑ وچ جتنا کہ، ارسل بھائی، سنگتاں دے پڑ وچ جتنا کہ بندے ہار وی ڳل چا لیندن۔ تھیوے رعیت اچ ڳبھرو بخت کسے دا، رٹھ پیار وی ڳل چا لیندن۔ واہ واہ۔ اور جیڑھے ݙردن شاد غریبی توں، اوہا یار وی ڳل چا لیندن۔ بݨے اوکھ تاں منکر پاکاں دے دربار وی ڳل چا لیندن۔ کیا بات ہے۔ بݨے اوکھ تاں منکر پاکاں دے دربار وی ڳل چا لیندن۔ شعراء کرام کے نویں خیال کہ مینڈے بخت تے سوکݨ غربت پئے ڳئی، کم ذات ہڈھاوݨی پوسی۔ در در تے سنگ مجبوریاں دے رچھاں وانگ نچاوݨی پوسی۔ ہائے ہائے ہائے۔ در در تے سنگ مجبوریاں دے رچھاں وانگ نچاوݨی پوسی۔ اور کدی خوشیاں وچ، کدی غمیاں وچ ناجائز پھنڈاوݨی پوسی۔ بھاویں جیویں شاد کھڈاوݨی پئی، ساری عمر کھڈاوݨی پوسی۔ ساری عمر کھڈاوݨی پیسی۔ زوردار تالیاں یار۔ اللہ ݙیوے شاد تاں اپݨی ݙیوے، نہ کہیں دی واوݨی پوے۔ اور نہیں لذت بݨیندی راٹھاں نوں، ودھی کہیں دی کھاوݨی پوے۔ ہائے ہائے ہائے۔ نہیں لذت بݨیندی راٹھاں نوں، ودھی کہیں دی کھاوݨی پوے۔ اور پہلے سوچ سمجھ کے قدم اٹھائیے، پہلے سوچ سمجھ کے قدم اٹھائیے، کنڈ کہیں دی لاوݨی پوے۔ اور لا چھوڑیے ترکے زندگی دے، جتھے سنگت نبھاوݨی پوے۔ واہ جی واہ۔ زوردار تالیاں یار۔ واہ جی واہ۔ واہ عثمان شاد اعوان، فخر ٹھو محرم خان، کیا بات ہے جان۔ کہ ڳلاں انہاں دی ارشاد نہ بھل ونڄیے، جیڑھے لوک نچوڑ کڈھیندن، جیڑھے پا دا وزن رکھیندے ہن، کتھے سیر دی جھال جھلیندن۔ بسم اللہ۔ اور کئی کملے نال پہاڑاں دے، متھے زخمی آپ کریندن۔ اور جیڑھے بزدل ہوون سریاں دے، کتھے یار میدان مریندن۔